ثم استوى إلى السماء وهي دخان فقال لها وللأرض ائتيا طوعا أو كرها قالتا أتينا طائعين. پدا دلگوش بیت آسمان نیمگا که دیت پیمایت دی گوشت آیا و زمین نا که بیایت پا وشی یا پنا دلکشیا آیا گوشت که ماگون وتی وشیات کگیم. زمین و آسمان آیا چون انت اشی ڈول وڑ بیان نبی تگ ایدویں اللہ گورا ہما وڑا اتکگند کہ اللہ لوٹ تگ لہتین ایش مفہوم ای وڑا بیان کتک کہ آہنی آئے گے معنی ہمشند کہ منی حکمہ بزیرت وڑا آیا گوشت کے ما فرما برداریں. چنانچہ اللہ آسمان حکم داد کہ منی روح چو ماہ و استالا در بکاں و زمین نے حکم داد کہ جوان در بکاں و نیوگاں در بکاں وڑا ہنچو بیت. تفسیر ابن کثیر. یاشی معنی ہمشند کہ وجود تہا بیایت بزن درا بے ظاہر بے بہرحال پا اللہ ہر چکار آسان انت و ہچ مشکلی نداریت.